جناب، اج سردیاں نا آغاز ہوئی چکیا ہے جناب۔ کوئی دیہاڑ لگنی، کوئی نہیں لگنی، مہنگ بھائی اتنی ہے جیہڑا سوچ ہی نہیں سکنا۔ بالکل۔ ماشاءاللہ جی، اے تکی سکنے ہو، بیڑا گھاہ کھائی رہیا اس لے۔ تکو، ماشاءاللہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل جناب، اج سردیاں نا آغاز ہوئی چکیا ہے جناب۔ اج پہلی بارش راتی نی لگی اور جناب اتنی ٹھنڈ ہوئی گئی ہے کہ بارش رکی ہے۔ تے میں اج جناب ویڈیو شروع کرنا پیا۔ اج اپنے گراں وچ موجود ہاں جناب، پلاک، ساڑا جناب ضلع میرپور نا ایریا تے جناب، اے تکو، ہن بارش کھلتی ہے تے لوک نکلے نا اپنے گھروں چوں، مال ڈنگر کھولے نے، ٹھیک ہے، تے باقی جیکٹاں وغیرہ تکو سارے کڈی گھندیاں نے۔ کچھ جوان ہونے جیہڑے جیکٹاں نہیں لانے، باقی اساں تے بھائی سردی لگنی سی، اساں تے جیکٹ کڈی گھندی ہے اج۔ تے ٹھنڈ بہت زیادہ ہوئی گئی جناب، ہن بارش رکی ہے تے موڈ بننا پیا، آسمان آلی سائیڈ مارو تے پتہ یہ لگنا کہ بارش ایسی انشاءاللہ پھر۔ تے جناب، اساں دساں کہ ٹھنڈ نا آغاز ہوئی چکیا ہے جناب، صحیح طریقے دے نال۔ اج پہلی بارش سی اور باقی اج نی روٹین جناب تساں دساں، اے مال ڈنگر کھولساں، اے دیسی ماحول انشاءاللہ تساں دسنے نی کوشش کرساں۔ تے باقی ادھر تکو ہن بکریاں وی آئی گئیاں۔ جی بالکل جناب، جلے بارش ہونی ہے نا، ٹھیک ہے، اولے پھر بکریاں نا وی مشکل ہوئی جانا وے، ٹھیک ہے، 10 نا ٹائم ہے، ٹھیک ہے، بکریاں ہن کھولیاں۔ اور باقی دسو کہ پتر وغیرہ بائے، ٹھیک ہے، اس لے کھائی رہیاں جناب توت۔ تکو بکریاں ماشاءاللہ اس لے توت کھائی رہیاں، ٹھیک ہے، کافی لیٹ کھولیاں اور باقی تکو کھائی رہیاں اس طرح کہ انہاں کی بھی ظاہری گل ہے بھوک لگنی ہے، جس طرح اساں کی لگنی ہے بھوک، اس طرح انہاں کی بھی لگنی ہے جناب۔ تے ماشاءاللہ جناب، تکی سکنے ہو پورا دیسی ماحول جناب، ماشاءاللہ۔ انہاں کی بھی نال ٹھنڈ لگنی ہوسی، ادھر تکو۔ جی بالکل جناب، اے ساڑی بکریاں نی کوٹھی ہے جناب، تے بکریاں ساڑیاں سوئیاں، انہاں دتے ہوئے جناب چھوٹے چھوٹے بیبی، تساں دسنے آں، آئی جو۔ ماشاءاللہ جی، اساں تکو بکریاں تے گئیاں چرنے واسطے، ماشاءاللہ تکی سکنے جی، ماشاءاللہ بڑے خوبصورت چار بیبی دتے نے۔ ماشاءاللہ۔ اے تکو۔ دو ادھر ہن، ٹھنڈ لگنی ہے نا انہاں کی، چھپے ہوئے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ادھر بھی ہیں۔ او ہو ہو ہو۔ یہ تھوڑے بڑے ہوئی گئے، یہ بکری پہلے دتے نے، تے او بعدی۔ ٹھیک ہے، او تھوڑے نکے نے، تے اے تکو ماشاءاللہ بڑے نے۔ ماشاءاللہ۔ ایک اے بھی ہے۔ کالا، کالا تے چٹا، ماشاءاللہ۔ ٹھنڈ کونی لگنی سہی، ہیں؟ ٹھنڈ لگنی ہے؟ اوئے ہوئے ہوئے ہوئے، اے اساں الگ جناب کمرہ بنایا ہوا انہاں نے چھتا پر۔ تے ماشاءاللہ جناب، تے کون؟ اوئے ہوئے ہوئے۔ جی بالکل جناب، اساں کی ملی گئے ساڑے چاچا داؤد جناب، تے اساں چاچے نال گلاں شلاں کرنے آں۔ ماشاءاللہ اپنی بچی کی چایا ہوا انہاں، ٹھیک ہے، باقی چادر شادر بھیتی ہے، ٹکے ہوئے نے جی صحیح طرح۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اور صحتاں طبیعتاں؟ اور گھر سب ٹھیک ٹھاک کرنا؟ اج سردیاں نا آغاز کرائی اوڑیا نے، ہیں جی؟ سردیاں ہن بھائی ایہہ کہ بارش نی گل سی، بارش ہوئی ہے۔ ہاں۔ تے گیا سا، ہاں، دوائی آندی ہے بچی نی۔ اچھا، اچھا، بالکل جناب، میں تکو۔ ہاں، سرکاری کیا ہویا اس؟ اے او پیچش سے، الٹیاں، بخار۔ اچھا، او آنے نا سردیاں وچ پھر نکے بیمار بھی ہونے ہیں جی، اے نویاں فٹوکاں ہیں جی۔ صحیح ہوئی گیا، میں آنا کہ باقی انہاں نا گھر جناب اس سائیڈ ہے، ٹھیک ہے۔ اپنے ایریے چ موجود آ جناب، تے ویسے پہاڑاں نے ہیں جی، پہاڑاں نے ہونا تساں، کیڑی جگہ نے؟ نکیال۔ نکیال سائیڈ نے، ادھر مہاجر ہوئے ہوئے، ادھر رہنے نے کسے مکان وچ ہیں جی۔ تے باقی کیسی زندگی گزری دی ہے؟ زندگی کا جانا کوئی دیہاڑ لگنی، کوئی نہیں لگنی، مہنگ بھائی اتنی ہے جیڑا سوچ ہی نہیں سکنا۔ بالکل، بالکل۔ دعاواں دینے جیڑے بڑے جے بیٹھے ہم چو سارے، تے او آنے جی جنے ہور سس پائی، اسی سس پائی گیا، الٹی ہور مہنگ پائی کرنا جانا، دیہاڑ کتھے لینی، کتھے نہیں لینی، مزدور بندہ جانا، کتھے دیہاڑ لینی تے کتھے نہیں لینی۔ بالکل۔ جیڑا حالات ہی اتنے ٹائٹ ہے، جیڑا بندہ سوچی نہیں سکنا۔ سلنڈر آ مولے مہنگا، آٹا مولے ہی نہ مہنگا، پیسے اتنے کیتے کوئی حساب نہیں۔ تے کیا کرا بندہ بھائی جی، دیہاڑ کتھے لینی، کتھے نہیں لینی۔ بالکل، یہ گل ہے۔ ہن تے جس کسے کولوں دیہاڑ منگو، زیادہ تے آنے بھائی جی، اتنی مہنگ پائی کوئی نہیں جیڑی تساں دیہاڑ منگنے ہو۔ بالکل۔ اگر 700، 800 روپے پر دیہاڑی پر کسا گزارا ہونا۔ جی، جی۔ ہفتے جانا، ایک دیہاڑ لگنی، کتھے جانا، مزے لگا، مہینے جانا، 10 دیہاڑیاں لگی جانا، تے غریب آدمی کدھر جائے؟ بالکل جناب، اے مزدور دار آدمی ہے، ٹھیک ہے، اور تے اگے بارشاں ہیں جی، جھڑیاں لگیا قسم دا، اگے چھٹیاں ہی چھٹیاں ہیں جی۔ چھٹیاں، چھٹیاں۔ تے حالات جناب بڑے خراب ہن اس ملکے نے، ٹھیک ہے۔ تے جناب، آٹے نی بوری نا کیا کوئی ریٹ چلی رہیا اس لے؟ اس لے بھائی جی اتھے دینے جانا 1950 نی۔ 1950 روپے نی خالی کتنی نے؟ 18 کلو آٹا ہونا، دسنے 20 کلو ہے۔ ہاں۔ ہونا 18 کلو آ۔ اے بھائی دکاناں لئی جانا، محنت اللہ کری تے روپیے جانا 50 چھوڑنے، اس کو چھوڑنے ہی کوئی نہیں۔ بالکل۔ تے کیا کرا کوئی؟ تے جے آخو نا، اے چیز دالاں، دالاں اس لے ادھا کلو جانا دینے جانا، 280 روپیے کلو دال دینے۔ بل 800، 900 روپیے دھیاڑی پیازا نی ہوئی گئی۔ کوئی کھائے گا بندہ ٹماٹر اننا جانا تے 400 روپیہ، 500 روپیہ کلو، اپنے اپنے ریٹ انہاں ساریاں نے لگے ہوئے۔ بالکل، بالکل۔ کوئی کیا کرا، نظام، اس نظام بہت اوکھا آ۔ سارے آخنے جی سسپائی ہوسی، سسپائی کوئی نہیں ہونی ہے، اور الٹا مہنگائی ہونی ہے جی دن بہ دن۔ چلو جی، کیا بنسی اس، ماشاءاللہ ساڑے لیڈر وی جڑے نا، ماشاءاللہ۔ لیڈر کیا، ہن اشرے نا ووٹاں آلے تے سارے جن اس لے جن بنتے ہوئے نا، عوام نے جن پتر بنتے ہوئے نا، جلے ووٹ پئی رہے سن اس لے جن پئی دادے بنی جاسن، اس لے اساں پہچاننے ہی کوئی نہ۔ تے اس لے ہر بندے نے جن تھلے لگے ہوئے جا بھائی جی اساں ووٹ دیو، کوئی آنا اساں دیو، کوئی ساڑے نال ٹرو۔ تے روڈاں بنانے ہی کوئی نہیں، تے نہ جن سسپائی کرنے، تے نہ جن کوئی اتھا جا کوئی سسٹم چلی رہیا۔ تے سرکاری ہسپتالے جو تے بھائی جی غریب آدمی جانا تے ڈاکٹر آنے بھائی جی دوائیاں اچھنیاں ہی کوئی نہیں، کتھوں دیاں؟ تے ہسپتالے جانا بھائی جی دوائیاں جانا جلے اچھنیاں اس لے جانا ہفتے نیاں دوائیاں آنے تے جانیاں ختم ہوئی تے باقی کتھوں دیاں؟ تے ڈاکٹراں نے جو تے 1000 روپیہ خالی فیس ہی آ انہاں نی۔ بالکل۔ پوری نہیں پینی۔ بالکل، بہت جی کہ اس لے کم اوکھا ہوئی گیا ہے جی۔ چلو، کیا بنسی اس نال؟ چلو، کوئی نہیں، اللہ خیر کرسی۔ اللہ بہتر کرسی انشاءاللہ۔ جی بالکل جناب، ہن سائیں دسنے ہیں جی، کچے مکان وی تے جناب منجھ بدھی وی ہے، اچھو سائیں کیا دسنے ہیں ماشاءاللہ۔ اے تکی سکنے ہو جی، گارے نی چنائی ہوئی جی ماشاءاللہ۔ تے اور اگے اچھو سائیں دسنے ہیں جناب، دیسی ماحول ہے۔ اے تکو جناب، لکڑی نا دروازہ ماشاءاللہ، دیسی ماحول جناب۔ تکو پرانے زمانے جناب ایہہ جے ہونے سن، ٹھیک ہے، دروازے لوگ بنانے سن۔ اج کل تے لوہے نے، تے سٹیل نے، تے لکڑی نے، تے او بڑے جدید ترین طریقے نال۔ اور اے جناب کھرلی ماشاءاللہ، اے جناب منجھ ساڑے دادے نی ماشاءاللہ تکو بدھی وی ہے نے۔ تے اندر نال بچھی وی ہے اس نی، ٹھیک ہے، ماشاءاللہ جھوٹی او اندر بدھی ہے، ٹھیک ہے۔ دھپ ہونی ہے اولا باہر۔ اے تکو جناب بوٹا لگیا دریکے نا جناب، سو سنیا تاں اسی دریکے نے جڑے نا بوٹا جڑے اس نی چھاں جڑی ہونی نا بڑی ٹھنڈی چھاں ہونی ہے جناب۔ لوگ وی جناب اس چھاویں بہنے، مزہ آئی جانا قسمیں۔ تے باقی جناب بھائی جی ساڑی دیسی ویڈیو سی جناب، سائیں بیسیکلی دسنے نا مقصد اے سی کہ ساڑے بھیناں بھرا جڑے بیرون ملک ہونے انہیں پتہ ہونا چاہیے کہ جناب ساڑے پچھلے علاقے چ کیا کوئی صورت حال چلنی پئی ہے۔ تے جناب بارشاں سٹارٹ ہوئیاں، انشاءاللہ اگلے دناں چ تساں کی دیسی ماحول دسیا کرساں۔ تے باقی ویڈیو تساں پسند آئی ہے، ویڈیو کی لازمی شیئر کرے۔ جڑے بھیناں بھرا بزرگ ساڑے چینل پر نویں آئے، اس نے ریکویسٹ ہے ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو اور نال گھنٹی نے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ ٹائم میں ویڈیو لاؤں سو نوٹیفکیشن سے بآسانی ملی جائے۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال، ایک سوہنے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال رکھے، اپنی دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔